السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أزوج النون بونسوار ميسيو دام بونجور رافع معكم. دونك زيتو تاني وليت لك اليوم باسكو طلقتك واحد يومين ولا ثلاثة هنايا. اليوم نولي لك باسكو أنت قلت رفدوا التحدي زعما تحديتنا قلت نتحدى الناس نقول لك باش راك تحدى الناس. نسمع لك فيديو تاعك واش راك تهضر ونشوفو التحدي تاعك نرفعوه ولا ما نرفعوهش. تبع واش راك تقول. ذكرت اليوم صحف إيطالية صحيفتين إيطاليتين ذكرت خبر كنا نعرفه لكنه جيد بما أنه ذكر في الإعلام العالمي فمن الأحسن أن نأخذ ما قيل في الإعلام العالمي. الصحيفتين واحدة تسمى أفاري أفار إيطاليان إيطالياني أفار إيطالياني .it اللي يحب يدخل للموقع تاعهم أفار إيطالياني .it والثانية تسمى شوف الاسم تاعها. الخبر خلاصته أن برنار إيمي ديريكتور جينيرال لا سيكوريتي إكستيريور فرونسيز DGSE était l'invité des services de renseignement algériens la semaine dernière. ريبورتون دونك هذون لي ميديا ايطاليان. وعلاش راح هذا برنار ايمي؟ قال لك ان المخابرات الجزائريه طلبت منه المساعده. والحقيقه ان قبل ما يروح برنار هذا ايمي كان راح لودريان وزير الخارجيه الفرنسي مرتين للجزائر. في الزياره الثانيه كان لدينا علم من أنهم طلبوا منه التضييق قدر ما يستطيعون قدر ما يمكن للمخابرات الفرنسية الداخلية والخارجية والأجهزة الأمنية الفرنسية أن تضيق على الجزائريين الناشطين في فرنسا حتى أنهم احتجوا من أن كثير من الأشياء رأي تشهدها فرنسا وأنهم هما لا يتفهمون هذا وأن النظام الفرنسي المفروض نظام صديق للنظام الجزائري. وكان في حديث من أن قايد صالح اللي كان ربما من حين لآخر يقول كلمات هكذا ويحب بشوية شعبوية أنه مات وأنه المفروض الآن أن أصدقائنا الفرنسيين كما قالوا جاءت هذه الحديث لدار أصدقائنا الفرنسيين أحرص على استقرارنا واستقرار نظام الحكم في الجزائر إلى آخره إلى آخره. كنا نعرف بهذه المعلومات لكنها بما أنها صدرت الآن وأصبحت علنية فهي نتحدث عليها وما وش يحب. طبعا فرنسا ماهيش لا تقدم اي شيء للجزائريين ولا الجزائريين يحتاجون منها، لا احرار الجزائر يحتاجون منها شيء ولا يريدون منها شيء ولا يقبلون منها شيء. كنا دائما نقولها وما زلنا نقولها ان اي معارضه ترتمي في احضان الدول دوله او دولتين او اكثر او اقل تفقد مصداقيتها وتفقد كرامتها وتصبح ليست بعيدة على نظام الحكم اللي راهي تحارب فيه. وشخصيا كنت نددت بشدة لما شفت فترة معينة المعارضة السورية بدأت تتقاذفها الدول ونصحتهم بعض المعارضين اللي كنت التقيتهم سوريين في السر وكان مرات قلتهم حتى في العلن أنا وإخواني قالوا كلام هذا إياكم وأن تسقطوا في أيدي الدول. الدول عندها مصالح وراهي تبيعك راهي تبزنس بيك وراهي أي معارضة تطيح في أي دولة راهي تصبح لعبة في أيديها وهذا معروف عبر التاريخ يعني مش شيء جديد. ولذلك الحمد لله المعارضين الأحرار الشرفاء الشخصية اللي نعرفهم كلهم أستطيع أن أؤكد أن ولا واحد لا يطلب ولا يقبل أي دعم من أي جهة خارجية. فيما يخصني أنا شخصيا وحركة رشاد قلتها ولما كان الذباب تاعهم ينشر اي كذب قلنا لهم نتحداكم ائتوا بمثال واحد هاتوا برهان واحد ربع برهان. في الحقيقه هناك مجموعه من الاسماء هكذا ربما على راسهم اخونا امير مزعجين العصابه بشده وهناك اخرين ايضا من حين لاخر يتنقلون هناك لمؤتمر او لمحاضره او فيما يسمح به القانون يعني لا نطلب منهم اي شيء. فالعصابه مزعجه
منزعجة، وهي حركة أصدقائها في النظام الفرنسي وفي الإستابليشمنت الفرنسي. مبدئيا نحن نعرف أن النظام الفرنسي ظل يدعم هذه الجماعة. ما لك تقول جيبوا لي الدليل باللي احنا نستعانوا بالخارج وكذا ونتحداو الدبابة تاعهم وكذا، لي فيديو تاعك موجودين واش بك؟ كي تقول معارضة ماشي معارضة، انتوما ماشي معارضة، لا لا، انتوما منظمة إرهابية. ديفيرونس، تخلطش المعارضين في فرنسا كاين، ما يهضروش معاهم هذوك. انتوما منظمة إرهابية، ستادير فرنسا، كي تقول ما احتاجوهاش، فرنسا ما اكسترادتش. مرض هنا انت تشي انجلي، انت انجليزي ديجا غير هذه برك راك دومونديت للغرب لا بروتيكسيون باسكو تشي انجلي، على بها راك ديرها كدايا على بالك بلي ما اكستراديوكش، ما راك كونداني ب 20 سنه. ديجا انت بهذه برك راك حصنت روحك بهاد بهاد لا سيتويانتي انجلاز، كان جيت حر تاع الصح. وهكذا ما عندك اوكان افونير في الجزائر، باسكو عندك سيتوانتي اونجلاز ما تقدرش دير السياسه في الجزائر، عندك سيتوانتي اونجلاز. بلوس راك كيما نقولوا داخل من مؤتمر الامه والكرامه وكذا، وخلينا اون باس. هل واش راك تقول فيه انت؟ داروا نيكولاس بو في الجورنال تاعو في موند افريك، هكذا يعني نيكولاس بو سي كالكان كي كونت لارمي الجيريان من زمان الزمان، ماشي هادي افيري ايطاليان لي نو. يدارو سي نيكولاس بو هو لي جاب لانفورماسيون هادي، ان جورنال ماشي لا بريس ايطاليان، ماشي هاد داروه بالك هذا نقلوه ولا هذا. نيكولاس بو سي لانمي تاع لي جينيرو تاعنا، و سي لانمي تاع لارمي تاعنا من زمان الزمان، لو كيتشيفي و دا و صاحب عبد الجمار هنايا، هو لي شعل في النار كيما نيكولاجاز كيما كاع الغاشي هذاك. سكيفي بون لانفورماسيون هادية انا نعطيهم الحق. وي انا لو كان جيت باغ اكزومبل عندي مسؤولية كبيرة في الجزائر نعيط لفرنسا قال لي طيحوهم تبعتوهم راهم كونطانيين عندنا ديك صاديو ونقطع معاك المعلقة توت سويت. نقولها توت سويت هادي دولة لدولة، فهمت؟ حنا دولة وهما دولة. وانت اخي تقول فرنسا يحكموا في الجزائر كيف الجزائر طلبوا لهم هكذا، ما عليناش نقولوا عندك الحق اسيدي. بصح انت كي تقول انا يا عمري ما بس حكيت فرنسا انا حر، انت حر. دوك نورولك نورولك اللي يعرفوه الناس ديجا، بصح نعاودو نذكروك برك، نعاودو نذكروك باش ما تنساش. صوت وصورة يعني ماشي مانيش نكذبو عليك. شوف كيفاش راح طلع بعد تبيع لفرنسا واش راح دير هنايا كي تقول لهم الجيش الجزائري هو اللي كان يقتل في الجزائري عندي فرنسي هكذا بكوستيما وكذا وصوروا داخل داروا ميزون سان كومبلي زعما داخل البيرو بكوستيما وكرافات ديبلوماتا وجاي يبيع. شوف شوف روحك شوف الله الله يا ديبلوماسي البيع يا من راك تبيع. من راك تبيع ماشي فرنسا. علاش تروح تشكي لفرنسا؟ دونك كاين بوت، لو بوت تاعك يعني الهدف تاعك واش كان يعني واش كان؟ اي كان باش تحرض فرنسا على الجزائر. وتقول لهم هما اللي داروا البومبا تاع باري. صح ولا لا؟ لما راك تبيع انا وتبيع بالكذب ما عندك حتى بروف. هاي العشيره ندير لكم نكمل لكم الفيديو تاع البارح بالكتاب نتاع سوريا هذاك شكون اللي تاع لي ماساك بالشهاده تاعهم. دونك انت سي انت شيا تاع فرنسا ماشي هاك. شوف نزيد نوريك. شوف باش تكون في علمك برك، ليبيا لوطون في ليبيا انا عارف بلي اوري ليفي صهيوني، ولكن هذه هي وكي تجي جارك وكذا الحكايه هذيك خلينا نوروها لك. وما عندك ولاد عمك اللي هما الدول العربية هذه المفروض المفروض الجزائر.
مصر تعامل مع الخارج. هؤلاء الشرفاء حروا وطنهم من مستبد ظالم. وانا متاكد انهم اذا اضطروا انه يحملوا السلاح ضد النيتو غير النيتو سيحملونه. لان لن يسمحوا ان تدنس كرامتهم او عزتهم ابدا. وانما هؤلاء في لحظة معينة كان هذا المستبد يريد أن يدمر كل شيء فإذا وإخوانهم. وأنا أقول مرات للناس يعني إذا كان عندك خوك جاي يقتل لك أولادك ويقتل لك زوجتك وفي دار وعندك أولاد عمك اللي هما الدول العربية هذه المفروض الجزائر ومصر وتونس ما جاوش يساعدوك وعندك جارك اللي طامع في دارك وتعرف إنه طامع في دارك وطامع في أرضك لكن جاء في هذه اللحظة يدافع عن أولادك تقول له لا خوك يشعل في النار في الدار ويقتل في الأولاد جارك اللي طامع في دارك يجي يدافع عليك على الأقل في هذه اللحظة نعم نقبل دفاعه في هذه اللحظة نقبل موقفه في هذه اللحظة وبعدين لما نتخلص من أخويا المسلم ويقول هو اللي يدعم في وهذا صهيوني يدعم نعم هذا صهيوني نعم هذا يدعم إسرائيل نعم هذا ضد كل على حاجة عندها علاقة بالإسلام لكن الليبيين اللي جاك وانت دغرك يمد لك أي شيء باش يسحبك من الغرب وخرج من الغرب وبعدين تفاهم معاه وانا على يقين الليبيين سيصرفوا هكذا تكلمت مع بعض كبار معارضين الليبيين أي شيء باش يسحبك من الغرب وخرج من الغرب وبعدين تفاهم معاه وانا على يقين الليبيين سيصرفوا هكذا تكلمت مع بعض كبار معارضين الليبيين قالوا مش هذا بالله نحن نعرف انه صهيوني تسمى انت يا منطق وحده انت منطق اكسيبسيونال تسمى عندك بروبليم مع اخوك حبيبي قلت لك خالتك حار لك دارك وعلى بالك باللي جارك راهو يعينو في دارك وفي طلبك بصح معليش تعيط لجارك يحاميك ضد خوك لا نضارب مع خويا خير نفريع مع خويا علاش نجيب بيسك في زوج رايحين يديروا لي الجار جو بريفير يديروا فيا خويا ولا هذاك شفت المنطق تاعك وتقول انا قلت للسوريين ما تدخلوش الخارج وانت مشيت مع لوطون يا صاحبي كيفاش تكذب يا شغل ما تخافش باسكو ما تقدرش تولي اللور باسكو لو كان تولي اللور تسقط كان تقول صح درت غلطه ولا تسقط اظن واش دير تكمل في الكذب مع الوقت تعاود ترجع بلي انت كنت تقول لو كونترير كيما الكورونا لا حنا ما كنا نقولوا كناش نقولوا تكذب يعني ما هذه لا غالب مرض شتي المرض يعني ما عندكش باسكو تي نابا لو شوا ما عندكش لو شوا كو دو مونتير مي نجيب لك قلت لنا جيبوا لي برهان هادو ما حبيتش تعرف بهم معليش الناس راهي تشوف قلت جيبوا لي برهان انا بلي نمشي مع ندوموندي انا ولا واحد من الرشاد يدوموندي ولا عون من قوة اجنبية شوف جبت لك ان دوكيومون سي زيطوط في البارلمون بريطانيك ان 2006 نروح دوموندي دو لاد الكرامة بيان سور الرشاد باسكو كيف يعني حاكم الكرامة حاكم الرشاد انت مولا الدين عباس عروة مسلي هكذا يا هذاك الدونديس اللي معكم هاد الخمسة هادو انتوما حاكمين الكرامة وانتوما هما رشاد دين بيير دوكو نجيب الفينونس لهادي ونفينونسي هادي نضرب هادي بهادي تهضر معاك قاعني في اسم الكرامة حقوق الانسان ماشي لا شوف الدوكيمون تاعك لو بورت بارول ديال الكرامة روسو بار لو بارلمون بريطانيك شوف عزيزي المشاهد واش يقول هاد الدوكيمو هذا نسمعك واش كنت تقول في نسمعك واش كنت قلت لك شوف نعوجك عقابك نعرفك مليح انايا 19 جويلية 2006 هكذايا قبل الربيع العربي قبل كدا كنت تحوس انت ديجا على لي سوتيان تاع انفيتي بار لو ديبوتي دو ويستمينستر centre de Londres, Madame Karen Buck, ben je vous connais Karen Buck, Monsieur Mohamed Larbi Zitoud, porte-parole officiel de Karama, a prononcé un discours au Parlement britannique dans l'après-midi du 18 7 2006, présentant les origines de Karama, principes, objectifs et domaines d'activité. Ben je me dis comme c'est l'air, ben je travaille depuis longtemps, d'ailleurs, comme la Suisse. Principe, objectif et domaine d'activité. Par la suite, elle a présenté un résumé de la situation des droits de l'homme dans le monde arabe. C'est les Anglais. Ça explique
خلافتك العثمانية اللي كنت حاميو عليها في مؤتمر الأمة ماشي لي زونغلي ولي فرنسي إيش لي زونغلي ولي فرنسي شكون اللي عطى الأرض فلسطين عطاها للصهيون شكون ماشي لي زونغلي سي لي زونغلي بيان سور وانت راح ليهم دوموندي لهم على الدروا دو لون في لي بي عرب تبع مليح كي لا ديكري كوم اكستريمون موفي et se dirigeant vers une catastrophe au sens plus complet du terme. Alors, à cet égard, il a noté que la situation actuelle en Égypte, au Maroc, en Tunisie, en Arabie Saoudite et en Algérie. Alors, pour donner un ensemble d'exemples non exhaustifs, était un sujet de grave préoccupation, où des centaines de personnes étaient torturées, et le prix quotidien de dizaines de milliers de prisonniers, de détenus et même de ceux qui sont en dehors de la prison, où la disparition forcée est normale, où de nombreuses atrocités, y compris le meurtre aléatoire d'innocents, dans le cadre de la guerre contre le terrorisme, sont pratiqués. Encore plus dangereux que cela, dit M. Zeklot, un effrayant silence international peut souvent être considéré comme une complicité honteuse. Ici, il a noté que la petite colintaya silence international, je connais Adra avec le Congo, je connais Zahir, Pakistan, je connais Adra avec les îles Maurice, Cuba, je connais. Mais tu sais, l'Occident, l'OTAN, je connais. Il y a quand même l'OTAN, hein. La petite l'OTAN. Le silence, tu as compris, c'est pas. Je me déclare comme. Alors. Est encore plus dangereux que cela, un effrayant silence international peut souvent être considéré comme une complicité honteuse. Ici, il a noté que la visite du président algérien Bouteflika à Londres il y a une semaine et son discours à l'endroit même où nous nous trouvons actuellement contredisent fondamentalement les principes de l'ancienne démocratie britannique. Oh, l'ancienne. Mais si l'ancien empire britannique, ou l'ancien colonialiste britannique, non, l'ancienne démocratie britannique, la démocratie libérale, c'est le parallèle, là. Sur les principes d'Yadaka, britannique qui fait de la défense de la démocratie britannique, qui fait de la défense des droits de l'homme, tous les humains. Alors, droits de l'homme, la base de son existence. Autant plus qu'à la veille de sa visite en Grande-Bretagne, M. Bouteflika a accompli deux choses totalement contraires aux droits de l'homme. Premièrement, il a ordonné l'amendement de la Constitution pour lui permettre de rester indéfiniment au pouvoir, car le peuple n'a pas le droit de changer de dirigeant. Deuxièmement, il a promu un ensemble de personnalités de haut rang de l'armée à des postes plus élevés. Des personnes même qui avaient commis des atrocités qui font que les crimes de Pinochet ressemblent à des peccadis mineurs. Smarakchki de Bouteflika à l'époque 2006 Hadia ou de l'armée d'Yana, le Parlement britannique. Oui, je me dis que c'est un peu le Kharj. Mais non, c'est tout, quand même. Anna Saïd Smar, document à mon jeu, demande que m'en droit. Chose de comme l'école. Smarakdin Pinochet, c'est rien. Il s'agit notamment du chef des services secrets algériens, le général Toufek, Mohamed Medine, qui a été promu général de l'armée, le grade le plus élevé disponible dans l'armée algérienne, en reconnaissance de ce qui semble avoir été son commandement de la sale guerre en qui, selon les chiffres officiels, pas moins de 200 000 personnes, principalement des Algériens, ont été tuées de la pire des manières imaginables. Parlement anglais, aninchkilkum, lesmkum ta'ounouna. Sauf, alors, M. Zeklot a considéré que la déclaration des ministres britanniques sur l'Algérie il y a environ un an, selon laquelle nous pouvons apprendre beaucoup de l'Algérie sur la lutte contre le terrorisme, équivaut à un soutien aux criminels. C'est mal à coup de soutenir les criminels. Lesm soutenir les criminels, mais c'est nous criminels. Il a ensuite ouvert le débat et a répondu à un certain nombre de questions de parlementaires et de représentants d'Amnesty et d'autres militants des droits humains, en se concentrant sur ce qu'Al-Karama a accompli jusqu'à présent, sa coopération avec d'autres organisations de défense des droits humains, l'aide dont a besoin pour mener à bien ses travaux. Sarkoled. Et l'aide dont a besoin, Sarkoled. Aounona. Karama d'Alir Habien. Noémi. Oukhili Oukhili. D'ailleurs, défense des droits de l'homme, Mouqdem Lalhik, défense des droits humains.
l'aide dont il a besoin pour mener à bien ses travaux et l'opinion publique arabe à ce sujet. L'une des personnes présentes a posé une question de manière critique, suggérant que l'islam et les droits de l'homme peuvent être incompatibles. Car tout l'islam et les droits de l'homme peuvent être incompatibles. Monsieur Zeytoun a répondu, il existe, il est vrai, des différences de point de vue sur certaines conceptions des droits de l'homme. Et cette différence est naturelle, car les origines idéologiques, civilisationnelles et culturelles des personnes sont différentes. Il n'est pas logique de s'attendre à ce que les jugements des musulmans soient identiques à tout égard à ceux des autres. Les musulmans ont les droits de l'homme. C'est qui m'a universel. Il n'est pas logique de s'attendre à ce que les jugements des musulmans soient identiques à tout égard à ceux des autres. En effet, les gens au sein d'une même communauté idéologique différents sur de nombreuses questions, alors qu'attendez-vous de communautés idéologiques fondamentalement différentes, idéologiquement et fondamentalement différentes. Mais ce sur quoi l'islam et dont les musulmans ne vont pas en désaccord avec les autres comprend le droit à la vie. Tradbi a droit à la vie, c'est normal. Admettez-moi que vous avez la vie. Alors, il collecte qu'avec les autres comprend le droit à la vie, dont découlent de nombreux autres droits, qui est au cœur des droits de l'homme mondiaux, tout comme au cœur de la région. Religion islamique, par exemple, la Déclaration universelle des droits de l'homme stipule le droit à toute personne à la vie, à l'article 3, et l'islam considère que le meurtre d'une seule âme équivaut au meurtre de toute l'humanité, sauf justification. Subhanallah, quelle justification? Par exemple, Zania, ou je trouve l'argument, mais non, argument. Voilà, c'est argument, par exemple. Femme tout le sharia. Sharia, c'est une société patriarcale, cache. Enfin, de craser, en gros. Monsieur Zeytoun a ajouté que les circonstances ne permettent pas maintenant un traitement prolongé de ce sujet, mais que notre conviction al-Karama est que les droits humains fondamentaux, tels que définis dans les traités internationaux, sont presque identiques au message de l'islam. Ben ouais, c'est le message de l'islam, hein, d'ailleurs, qui par sa définition et la nature est une religion pour la protection des droits de l'homme. Il a ajouté que ce que l'on prétend que l'incompatibilité de l'islam avec les droits de l'homme, de la part de certains militants des droits de l'homme, est revendiqué au point de vue opposé par certains musulmans. Que les droits de l'homme tels qu'ils sont actuellement compris sont en contradiction avec l'islam. Ici, M. Zeytoun a souligné que les seuls bénéficiaires de la création de ce conflit, en effet, les responsables de son alimentation et de sa propagation sont les régimes d'oppression et de torture qui gouvernent le peuple du monde arabe avec force et coercition. Et que même s'il existe des différences naturelles entre nous dans la compréhension des droits de l'homme, ce sur quoi nous nous entendons constitue la grande majorité, alors coopérant à ce sujet, sur quoi nous ne sommes pas d'accord. C'est l'exception, alors excusons-nous les uns les autres. La réunion a duré environ 2 heures, au cours desquelles M. Zeytoun a pris la parole aux côtés du chef du comité des droits de l'homme de la Chambre des communes, plusieurs députés, certains représentants d'Amnesty International et d'autres personnes actives dans le domaine des droits de l'homme ou l'intéressé par ces droits ont assisté à la réunion. Matage d'organisation. En 2006, par contre, en 2007, donc, nous avons besoin d'être, il drape les régimes arabes, il drape l'autre.
ونحنا الاسلام ماشي كيما نتوما لي دروا تاعنا وما ماشي كيما نتوما شافوا بلي عيان على هاد البحر يسحقوا المعاونه ويقول لك انا عمري ما دومونتي تلا جي جامي دومونتي لاد سبحان الله يا راك دوك تقول لهم بلي اللي يجي معك دا واللي يجي معك دا لازم تعاونونا وعلاش تروح للبارلمون باش تحكي لهم ماشي الوقت تحكي لهم برك هذا ما كان هنا تحوس على يناد دونك انت خبيت يا سي زيطوط كيفاش جبت لك 2006 هادي هادي 2006 جبت لك هاي الكرامة بوخت باغول ديال الكرامة هاي ليك ما تقدرش تهرب هكذا tu peux pas fuir mon ami شوف هادي هي كارين بوك اوكي كارين بوك سي لو بارتي ترابيست ان 2006 بها مليحة انت هادي ان 2006 الو Patricia, Karen Patricia Buck est une femme politique britannique du Parti travailliste. Parti travailliste, amen. Parti travailliste, inter. Tony Blair. Tony Blair, il a participé à la destruction de l'Irak. Sous son salif l'Irak, sous son salif Libye. En 2006, il a compté à la balle, le Parti travailliste, il a participé à la destruction de l'Irak et des crimes de guerre. Où Tony Blair starve. وندم وجيت اكسكوزي وانت جامي جيت اكسكوز اوفيسيال ما انت جامي طوني بلار عرف بلي كريم ديالو استعرف بلي دار كريم وانت على بالك بالكريم هذايا العراق وتقولوا في مؤتمر الامه بلي حنايا ضد الغرب لانه هو يقتل في المسلمين ويحارب المسلمين في العراق وفي هادي وفي هادي وفي هادي وانت يا في 2006 كنت تروح تطلب البارتي ترافايس اللي كسر العراق واللي حط العراق جنو واللي خلو صدام حسين قدام كاع المسلمين والعرب تروح دوموندي لهم دو لاد باش تحوس على دروا دو لون دون لي بي اللي هما يريبوا فيهم قدام عينيك وزاد مع العراق كسرها كومبليت تقول له لي ريجيم لي دروا دو لون ما كاش هو قدامك قالك ما كاش دروا دو لون صدام كسر كاع العراق هدمها انت ذكي انت خبيث ماشي ذكي خبيث خبيث انت حكي ماراكش ماكش بوليتيسيان ولا تي ان حركي انت تشيت لوروب كيما فرنسا كيما الانجليز تشيت يا طلاقة وطلعت يا مازال ما لحقت لوالو وحبيت تهب في الشباب تاعنا ما نخليكش زي طوط جو نو تو لاسخي با تعطي انفورماسيون نجيب لك انفورماسيون تعطي انفورماسيون نجيب لك انفورماسيون ما يسبك ما والو نجيب لك ليزانفورماسيون باش الناس تعرف دومونديو لو قولوا له اسكو عنده الجنسيه البريطانيه قلنا عندك الجنسيه البريطانيه ولا ما عندكش جاوبنا على هذه برك غير هذه برك تكفي وجاوبنا على هذه البريه هذه كيفاش تروح دوموندي لا تفهم بارتي طرافاي شو واش يقول طوني بلير شوف غير اون ايراك طوني بلير سيكسكوز ابري ان رابور اكابلون هو واش طالب الكريم ديالو Le rapport de la commission d'enquête sur l'engagement du Royaume-Uni dans la guerre en Irak en 2003, publié ce mercredi, est très sévère envers Tony Blair. 7 ans après son lancement, le rapport de la commission d'enquête, c'était la décision la plus difficile que j'ai jamais prise. Je l'ai prise de bonne foi. J'en endosse l'entière responsabilité. J'exprime ma peine, mes regrets et mes excuses, a déclaré l'ex-chef du gouvernement lors d'une conférence de presse à Londres après la publication du rapport. Selon le rapport, le Royaume-Uni a décidé d'envahir l'Irak de manière prématurée en 2003, sans chercher à trouver de solution de dernier recours. Nous avons conclu que le Royaume-Uni avait décidé de se joindre à l'invasion de l'Irak avant que toutes les alternatives pacifiques pour obtenir le désarmement du pays ne soient épuisées. L'action militaire n'était pas inévitable à l'époque. A précisé John Chilko dans la commission. Selon le rapport, Tony Blair avait promis à George Bush de le suivre en Irak, quoi qu'il arrive. Tony Blair a menti. Un premier rapport publié en 2004 avait conclu que Tony Blair avait exagéré devant le Parlement la menace représentée par le président irakien Saddam Hussein. Mais son auteur, Robin Butler, a déclaré lundi que l'ex-premier ministre croyait vraiment à l'époque en ce qu'il disait. Verdict poursuite judiciaire. Ça n'a jamais cher. Tu vois. Aucune tête roulée n'a pas de chance.
شوف نو سيلمون راه تشكيت البارلمون دوموندي دو لات كونت لالجيري وكونت جينيرال توفيق وكونت لارمي تاعنا وكونت بوتفليقه ليبوك 2006 هكذايا نو سيلمون مشيت مع بارتي طرافايست وروح دومونديت لهم المعاونه هما اللي ريبوا بلاد مسلمه قتلوا المسلمين كيما نتايا ريبوها لحد يعني شوف كيفاش راهي هما اللي قسموا لك سايكس بيو قسموا لك الامبير العثماني اللي يحبوا يطردوه من جديد هكذايا مع ذاك مؤتمر الامه واردوغان تاعكم هما اللي كسروا منكم هما اللي عطاو فلسطين الصهيون وتجي اليوم انت توري وجهك وتقول انا حر ماشي حر انت واش بيك ماكش حر واش بيك كاش واحد مقيود كيما انت واللي مقيود ما يقيد كما قال الحاج الله يرحمه برحمه الله بابانا خو اللي مقيود ما يقيد يشد المقدف انت ما تنجم دير والو تعرف ساغي اللي جا انت انا مساكن بالك هكذايا عندهم شحنة على الدولة وبدا يتبعوا فيك برك والله غير غوفيتي في قلبهم في راسهم على بالهم بلي انت ما تسواش والله غير على بالهم سعيد عندك شوفي نامبورت حاجة متاكلين عليك قولك بالك هو كش مع انه ما يدير لكم في لندن راهو في الانجليز ما عندهم فتروا شغلكم داخل الجزائر بيناتكم هادو تاع برا كاع رموهم ما كاش منها كاع هادية تحب دير حاجة تدخل الجزائر سيتو هذا ما كان انتوما الشباب الجزائري راه يفيدكم انا نساندكم كي تلقوا الناس هادو ما نساندكم يا با بروبلام ماشي مشكل دوك انا ما نقدرش امبوسيبل تي وا تاع مسلم انت كنت تهضر البارلمون على الاسلام وكذا شو واش يقول ربي سبحانه وتعالى شوف انت وليتهم انت انت وليت وليت النصارى واليهود انت توليهم ارواحو لوطون كل بارتو بارتو هذه سورة المائدة يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولاهم منكم فإنه منهم إنه الله إن الله لا يهدي القوم الظالمين تسمى أنت ظالم عند ربي بس كنت وليهم روحوا تعاوني باش نضرب مسلمين الولاء هذه إسلام تضرب الإسلام انت نو ها القرآن واش يقول لك ومن يتولاه منكم فإنه منهم سلك خيوطك ريبوندي بوزيرو لي كيستيون انتوما اللي تبعوا حرار انا يعني بات من قدركم انا ماشي مشكل تحبوا تبعوا تبعوا انا كما يقولوا نبهكم برك هذا ما كان مين قدركم ثم حبيتوا تبعوا تبعوا على روحكم بوزيرو لا كيستيون هل عنده الجنسيه البريطانيه ولا لا لا هكذايا وقولوا له علاش راح دوموندي لاد نتاع البارلمون بريطانيك اطرحوا له هذه الاسئله ما يقدرش يقول لكم التاكسه موجوده هكذايا السلام عليكم دوك ندير لكم الفيديو الاخر تاع الكتاب تاع السوري تريز انتريسون باش نقول لكم لي ماساكر شكون اللي كان يدير لي ماساكر هكذايا الهضره تاعهم من داخلهم والفتاوي تاع المهابل يا حتى ابو مصعب السوري وحاريه وداه قال لك امبوسيبل هذا ماشي عباد هكذا تهلاو في روحكم زيتوط ريبوندي لصحابك السلام عليكم